ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਏ ਹਵਾਵਾਂ ਵਿੱਚ ਬਦਲਾਂ ਦਾ ਟੁਕੜਾ ਇਹਦੇ ਕੋਲ ਆਇਆ ਏ ਘੋੜੇ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਿਆ ਏ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਅਰਜ ਕਰਦਾ ਮੂਸਾ ਜੀ ਸਵਾਰੀ ਪਿਆ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਬਦਲਾਂ ਦਾ ਟੁਕੜਾ ਥੱਲੇ ਆਇਆ ਗੋੜੇ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਿਆ ਤਵੱਜੋ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਅਗਲ ਤੋਂ ਖਾਲੀ ਹੈ ਜਦੋਂ ਗੋੜੇ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਿਆ ਫਰਮਾਇਆ ਮੂਸਾ ਜੀ ਸਵਾਰੀ ਤਿਆਰੇ ਲੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਨੇ ਨੇ ਮੈਨੂੰ ਸਵਾਰੀ ਭੁੱਲ ਗਈ ਮੈਂ ਉਸ ਦਰਵੇਸ਼ ਨੂੰ ਆਲਾ ਮੈਨੂੰ ਦੱਸ ਕਿਵੇਂ ਮਕਾਮ ਨੇ ਤਸਬੀਆਂ ਦਾ ਕਮਾਲ ਨਾ ਚੁਲਿਆਂ ਦਾ ਕਮਾਲ ਨਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਨ ਦਾ ਕਮਾਲ ਬਸ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਕਮਾਲ ਬਸ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਕਮਾਲ ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਜਿਨ੍ਹਾਂ ਵੀ ਮੂਸਾ ਫਰਮਾਨੇ ਗੱਲ ਦੱਸ ਇਹ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਇੰਨਾ ਅਸਰ ਕਿਵੇਂ ਕਰ ਗਈ ਸੁਣੋ ਬਾਈ ਬੂਟਾ ਸਾਹਿਬ ਬਾਈ ਵਾਰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ ਕੇ ਪੁੱਤਰ ਬੰਨੇ ਨੀ ਹੁੰਦਾ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਪੁੱਤਰ ਨਾ ਹੀ ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਅਜ਼ਮਾ ਕੇ ਵੇਖਿਆ ਪਰ ਬੰਦਿਆਂ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਵੀ ਵੱਡੇ ਵੱਡੇ ਚੌਧਰੀਆਂ ਨੇ ਡੇਢ ਘੰਟਾ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚ ਖਲੋਤਾ ਰਹਿਣਾ ਕੋਈ ਦਰਵਾਜ਼ਾ
کوئی دروازہ نہیں کھول جدو دی مان ٹر گئی ہے ہر بندے نوں پیسہ چاہیے کدی کسے مینوں بول بٹھا کے نہیں آکھیا اے پتر تنوں کو مشکل تے نہیں اے پتر تنوں کو پریشانی تے نہیں جے بیوی اونوں وی مال جے بچے نے اونوں وی مال اللہ دی عزت دی قسم اک ماں ہے پتر پریشان بابا جی باہروں آئے نا اللہ تیرے ہتھوں انوں سلامت رکھے اک ماں ہی ہوندی ہے جڑی اوندے سارا دی پتر اج تو پریشان ہے اللہ دی عزت دی قسم ہے بابا جی آدم چشتی لوری سب نال وڈا پتر ہوندا ہے اون کول بلا کے آندی اے وے پترا تیری چھوٹی جی ہمشیر تیری چھوٹی جی بہن اینوں رون نہ دیوی اینوں غم نہ کرن دیوی اے چھوٹی جئی اے اما کہندی اے جو منگے دینا اے جدوں منگے دینا اے بابا جی ماں اولاد نوں نصیتا کر دی مصطفیٰ دا کیسا بجبانے نہ ویر نہ چاچا ہے نہ کول تایا ہے نہ کول دادا ہے کلا اللہ دا نبی ہے اچھی اچھی مصطفیٰ روئے نے عرض کی دیا لائے اے میرے نال کی ہو رہی آئے میرے آن تو پہلا باپ ٹر گیا ہے اج مقام ابواد ہے چاچا بھی کول کھلونا بناواں گا تیرے چلن دی واری آئے گی جبریل پر بچھائے گا تیرے بولن دی واری آئے گی میں آکھاں گا بسم اللہ سونے بول لبی کھول فرمایا محمد گھبرانا مصطفیٰ گھبرانا تیری ماں ٹر چلی ہے سونے تو رب دا یار ہے رب تیرا آخری ویلا ماں دے سینے لگے تے ماں دے سینے لگ کے آخری سلام آکھیا تے ماں دی روح پرواز کر گئی
ہاتھ جوڑ گیا کہ یا اللہ میرا کی بنے گا. اللہ فرمانا محمد گھبرانا, تیرے واسطے تے کائنات بنائی, تیرے واسطے تے. بابا جی حضرت ام امن گل درد دل نال سنیا جی, جے تیری اکھاں دا وضو جڑا ہو گیا جنہ دا نہیں ہویا اج درد دل نال میری تقریر سن ماں نشان, جے تیری اکھاں دا وضو ہویا تاں گل کری. بابا جی آخری ویلا میرے حضور نے اپنی ہتھاں نال قبر مبارک بنا, چھوٹے چھوٹے ہتھاں نال قبر مبارک بنا کے حضرت ام امن فرماندیاں جے میں حضور نو لے کے ٹریا. ہوں گل سننا لیا حضرت امن فرمانی نے حضور نو لے کے ٹری, بابا جی حضور نے انگلی چھڑائی, امن دی انگلی چھڑا کے دوڑ لائی, پھر ماں دی قبر دے گئے بھائی وار ماں دی قبر نو جپا ماریا, رو کے آخیا نی اما سفر چھٹی گئی, اما جدائیاں پا گئی, محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دا تاجدار فرماندا باپ مرے تسیر نے گاوے آتا ویر مرنے کنے خالی سلام چودھری صاحب سلام ہوئے, رانا صاحب سلام ہوئے, تیری تے میری محنت نہیں, یہ ماں دی دعا ہے. توجہ فرمایا جی, ماں دی شان تے باپ دی شان بھی بڑی ہے. بابا جی گل سنیا جی, باپ دی شان وچ ایک گل سنانی, توجہ کریا جی. بار بار کہہ رہے ہیں بھائی جان میں تے دعا کرنا یا اللہ انہاں دے والد دی قبر نوں جنت دے باغاں وچ باغ باغ انہاں اسال ثواب دی نفل وی نہ رکھیے تے انہاں دے والد دے اسال ثواب واسطے کہ ذکر حضور دا ہوے گا تے حضور دے ذکر دا صدقہ انہاں دے والد دی بخشش ہو جائے گی. توجہ گل نہ میں سنان لگا باپ دی شان وچ, توجہ. بابا جی جناب علی دا دور ہے, ایک باپ ایک بیٹا, بیٹا شراب شرابی پی شراب شراب پی پی کے شرابی بن گیا, صبح بھی شراب پیندا رات بھی شراب پیندا. ایک دن ہارونی صاحب پتر گھر آیا, گل واپس سنی باپ دی شان, پتر گھر آیا نا تے باپ نے سمجھایا وے پتر شراب نہ پیا کر میری عزت نہیں رہندی. بابا جی بڑے پنچایت وچ بہن والا بندہ ہوے تے اولاد پیڑی نکل آئے نا, پھر وہ ساری زندگی روندے ہم بندے دی نکل جاندی, ایک پتر بھی پیڑا نکلا تے ساری زندگی باپ روندا. انہیں سمجھایا وے پتر ایک کم نہ کریا کر, شراب نہ پیا کر, لوکی مینوں تانے مار دے نے کہ تیرا پتر شرابی ہے. بابا جی ایک دن بیٹا شراب دے نشے وچ آیا, توجہ کری باپ دی شان. بابا جی پتر شراب پی کے گھر آیا, باپ نے پتر نو پھڑ کے آکھیا او کمینیا تنو یا نہ شراب نہ پیا کر, او میری من دا کیوں نہیں میری سن دا کیوں نہیں, نشے اندر شراب نشہ کر کے آیا ہے, بابا جی ہوش ٹھکانے کوئی نہیں, باپ نو تھپڑ ماریا ہے, باپ دا نہ ضائع ہو گیا ہے, بابا جی باپ نو بڑا دکھ لگا ہے, وہ میرا پتر آ گیا اج باپ دے ہاتھ پیا چبدا ہے. بابے میری آلے توجہ کری آلے, وہ دا باپ عمرے دے گیا ہے. بابا جی جدو پہلی نظر کعبے دے غلاف تے پئی ہے, قبول کی دی ہے, او دے پتر تے فالج ہو گیا ہے,
ਸੱਜਾ ਪਾਸਾ ਹੀ ਮਾਰਿਆ ਗਿਆ ਏ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਮੇਰੇ ਬਾਪ ਦੀ ਬਦਵਾ ਲੱਗ ਗਈ ਜੇ ਨਬੀ ਦੇ ਆਸ਼ਕੋ ਬਾਪ ਦੇ ਕਦਮ ਫੜਦਾ ਏ ਆਂਦਾ ਅੱਬਾ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਮਾਫੀ ਦੇ ਦੇ ਬਾਪ ਦਾ ਪੁੱਤਰ ਇੰਜੀ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਖਲੋ فرمان ہے جڑا بندہ میرے خوف وچ میرے یار دے عشق وچ ایک اتھرو بھی سوتے گا نا جہنم دی اگ بجا چھڑدا ہے جہنم دی اگ ٹھنڈی کر دیندا ہے تے جے اندر سکون آویں تو دل دی جھیج سجا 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 اتھرواں دا اتھروں کا لا تے پھر یار بلا جے ماہی نہ آیا بابا تاں گل کری توجہ کر رستے وچ گئے دو سواریاں ایک باپ دی ایک بیٹی اللہ فرماندا ملک الموت جی مولا اللہ فرماندا اے دے ابے دی روح کڈ دے ہائے ہائے ہن گل سنی بابا اے دے ابے دی روح کڈ دے ملک الموت اندا جی مولا جی میں حکم ہے حجے تے مکے یا اللہ پہنچے ونی اللہ فرماندا میری مرضی اے وے مکے پہنچے ایتھے ہی روح قبض کر رستے وچ بہرونی صاحب روح قبض ہو گئی باپ سواری تو ڈگا زمین تے فوت ہو گئے دنیا تو چلا گیا باپ دی میت کھلو کے اندا ابا جی اے کیویں دا انصاف ہے ہن نہ تو مکے جانا تے نہ میرا فال ٹھیک ہونا نہ تو دعا کرنی ہے ہن میں کی کراں گا کڑے پاسے جاواں گا روندیا روندیا پنڈ والے نوں بلایا اپنے ہتھاں نال دفن کر کے نہ کہندا یا اللہ جے کوئی نہیں باپ نہیں تے میں تے تیرے گھر جانا ہی جانا ہے میں تے تیرے بوے دے جانا ہی جانا ہے بابا جی گل سنیا جے توجہ منڈا گیا طواف پہ کردا کعبے دا کعبے دا گلا پھڑ کے نہ اونچی اونچی روندا ہے اونچی اونچی بڑی اچھی اچھی پہ روندا تے معافی مانگدا یا اللہ معاف کر دے بابا جی حکیم کعبہ دے نال میں عمرہ کر کے میں ویکھ کے الحمدللہ ثم الحمدللہ مدینے والے نے مینوں گناہگار نوں وی بلایا اپنے در تے سیا کار میں اس لائق نہیں سا حکیم کعبہ دے نال حکیم کعبہ دے نال ایک بزرگ ہے جی چادر اوپر سن کے نا تے رو رہے نے سلے سر جھکا کے ہن بابے بیری والا گل سنی توجہ کری جدوں نے چوتھا چکر لایا پنجواں لایا چھواں لایا اونچ پہ روندا ہے ستویں چکر نے بابے نے نہ اودا بازو فرمایا تھلے بہ ایڈے درد نال پہ رونا ہے ہویا کی آ ہویا کی ہے ہن گل توجہ نہ سنی باپ دی شان سنا لگا ہویا کی آندا سرکار کی دساں انہوں نہیں پتہ ہے کون ہے جڑے کو پوچھ دے آندا سرکار کی دساں باپ نے بد دعا کیتی سی فلج ہو گیا تے باپ دعا کرن آ رہیا سی دوبارہ تے زندگی راہ جی زندگی مک گئی ہے تے ہن میں رونا پیا ہن کون مینوں شفا دے گا کیویں رام آئے گا باپ تے ٹر گیا بابا جی اس بابے نے اودے بازو تو پھکڑیا بزرگ فرمانے نے منڈیا سچی بولی بولی تیرا رب سچی بولی تیرا باپ تیرے تے راضی سی ہاتھ جوڑ کے رو کے آندا اے ہاں میرا ابا راضی سی مینوں کعبے والے دی قسم اے میرا باپ راضی سی جدوں اینی گل کیتی اے بابا جی بزرگ نے دو نفل پڑے نے اللہ والے نے نفل پڑھ کے ہاتھ چکے نے ہن جملہ دے لگا نوجوان ہاتھ چکے
ਕਰਦਾ ਅਲੀ ਜੀ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਆਵੇ ਤੇ ਮੈਂ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਹ ਕਾਬੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਐਲਾਨ ਕਰਕੇ ਦੱਸਾਂ ਲੋਗੋ ਅਲੀ ਅੱਜ ਵੀ ਆਲਾ ਹੈ ਅਲੀ ਕੱਲ ਵੀ ਆਲਾ ਅੱਜ ਵੀ ਆਲਾ ਅਲੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਯਾਰ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਵੀ ਇਬਾਦਤ ਅਲੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਤੇ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਹੀ ਲਵਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਲੁਤਫ ਆ ਜਾ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਹੀ ਲਵਾਂ ਮੈਨੂੰ ਲੁਤਫ ਆ ਜਾਂਦਾ ਚਿਹਰਾ ਆ ਜਾਂਦਾ ਤੇ ਬਾਬਾ ਇੱਥੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ 1965 ਦੀ ਜੰਗ ਤੇ ਇੰਡੀਆ ਦੇ ਬਾਰਡਰ ਤੇ ਵੀ ਨਾਰਾ ਲੱਗਾ ਸੀ ਉੱਥੇ ਵੀ ਇੰਡੀਆ ਦੀ ਫਰਮਾ ਸੁਬਹ ਉਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਝੰਡਾ ਦਵਾਂਗਾ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਖੈਬਰ ਫਤਹ ਹੋ ਜਾਏ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ
صبح جاندا او دے ہاتھ وچ گاواں گا جدی وجہ تو خیبر ساری رات صحابہ سوتے نہیں ساری رات صحابہ سوتے نہیں ای پی ویندے نے ابو بکر دے ہاتھ عمر دے ہاتھ وچ جناب عثمان دے ہاتھ وچ بابا جی جوں ہی صبح ہوئی نا میرے نبی نے فرمایا Done.
محمد مبارک وسلم علیہ یا رب العالمین جڑی محفل پاک سجائی